مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في هذا الدرس الجديد الذي سأقدم فيه le verbe dire au présent أي الفعل يقول مصرف إلى الحاضر، وسأقوم بتركيب جمل باستعمال هذا الفعل، وسأقوم بتبسيط الجمل. ستكون الجمل بسيطة وسهلة بالنسبة للمبتدئين. وقبل أن أبدأ مشاهدينا الكرام الدرس، أطلب منكم أن تجيبوني في التعليق على هذا السؤال: هل تحبون تعلم اللغة الفرنسية عن طريق القواعد أم عن طريق الجمل أو عن طريق الحوار؟ اكتبوا في التعليق الطريقة التي تريدون بها تعلم اللغة الفرنسية، وأنا سأستجيب إلى الأغلبية. أغلب الآراء أو أغلب التعليقات سأستجيب لها. وسأبدأ الدرس على بركة الله. Le verbe dire au présent. الفعل يقول مصرف إلى الحاضر. Le verbe dire au présent. الفعل يقول مصرف إلى الحاضر. Le verbe هو الفعل dire يقول au présent أي مصرف إلى الحاضر. الآن سأبدأ الدرس على بركة الله. Je dis que c'est impossible. Je dis أنا أقول que c'est أنه impossible مستحيل. هنا impossible إذا حذفنا em فإنها تصبح possible. possible أنه غير مستحيل. possible غير مستحيل. impossible مستحيل. Je dis que c'est impossible. أنا أقول أنه مستحيل. أعيدوا معي الجملة. Je dis que c'est impossible. Je dis que c'est impossible. وهناك من يقول، هناك في شمال فرنسا يقولون je dis que c'est impossible، ولكن في جنوبها أو أغلب الناطقين بالفرنسية يقول je dis que c'est impossible. Je dis que c'est impossible. يعني إن أنت نطقتها je dis que c'est impossible هي صحيحة، وإن أنت نطقتها je dis que c'est impossible هي صحيحة أيضا. نقول c'est impossible أي أنه مستحيل. mission impossible وهو فيلم يسمى mission impossible أي المهمة المستحيلة. mission مهمة. سأمر إلى tu dis que je n'entends pas. Tu dis que je n'entends pas. Tu dis أنت تقول que أن je n'entends pas أنني لا أسمع. Tu dis أنت تقول que je n'entends pas أنني لا أسمع. que je n'entends pas. Tu dis أنت تقول. مثلا je dis que je n'entends pas. أنا أقول أنني لا أسمع. Tu dis que je n'entends pas. أنت تقول أنني لا أسمع. مثلا nous disons que le voyage est très agréable. Nous disons نقول que أن le voyage الرحلة أو السفر est très agréable ممتعة. الرحلة ممتعة للغاية. Nous disons que le voyage est très agréable. نقول أن الرحلة ممتعة للغاية. Nous disons نقول le voyage هي الرحلة أو السفر. le voyage السفر. مثلا سأطرح السؤال: qu'est-ce que vous dites? ماذا؟ dites تقول. qu'est-ce que vous dites ماذا تقول أو ماذا تقولون. إن كنت تتكلم مع شخص بأسلوب الأدب تقول له qu'est-ce que vous dites هي ماذا تقول أنت.
وإذا كنت تتكلم مع جماعة تقول أيضا qu'est-ce que vous dites, qu'est-ce que vous dites. مثلا ils disent avoir acheté une voiture neuve. Ils disent avoir acheté une voiture neuve. Ils disent يقولون avoir acheté أنهم اشتروا une voiture سيارة neuve جديدة. نقول neuve la voiture féminin نكتب ونقرأ neuve. وإذا كان اسم المسبوق masculin تصبح neuf neuf avec F مكان V و E. Ils disent avoir acheté une voiture neuve. سأكمل الدرس وبعدها سأشرحه بشكل دقيق. Le petit garçon إذا عوضنا garçon بفي هنا garçon هو الولد أو الطفل petit صغير. وإذا أردنا أن نضع مكان garçon في نقول la petite ونضيف هنا la petite fille. Le petit garçon, la petite fille, le petit garçon. Ne dis pas, ne pas, c'est pour la négation. أي للنفي أي ne pas تعني لا وليس ولم. إذن هنا دي يقول لا يقول الولد الصغير لا يقول la vérité. La vérité الحقيقة. La vérité الحقيقة. Le petit garçon ne dit pas la vérité. الولد الصغير لا يقول الحقيقة. C'est un menteur. أو c'est un menteur. C'est un menteur. Le petit garçon ne dit pas la vérité. C'est un menteur. Le petit garçon ne dit pas la vérité, c'est un menteur. أعيد معي الجملة. Le petit garçon ne dit pas la vérité, c'est un menteur. الولد الصغير لا يقول الحقيقة إنه كاذب. Le petit garçon الولد الصغير ne dit pas لا يقول la vérité الحقيقة c'est un menteur إنه كاذب. Ma maîtresse dit que je fais des progrès. Ma maîtresse هي أستاذتي dit تقول. Ma maîtresse dit. Mon père dit أبي يقول. Ma mère dit أمي تقول. Mon frère dit أخي يقول. Que je fais أنني أتقدم. Je fais des progrès. هي أتقدم. أقوم بالتقدم مثلا ولكن je fais des progrès هي أتقدم. Ma maîtresse dit que je fais des progrès. أستاذتي تقول أنني أتقدم. الآن سأعيد الجمل وأنا سأشرح بشكل مستفيض. قلنا le verbe dire au présent. Le verbe dire au présent هي je dis, tu dis, il, le garçon سنعوضه بإل pronom puis il dit, nous disons, vous dites, ils disent, je dis أقول, tu dis تقول, il dit يقول. هنا يقول le garçon il dit يقول. Nous disons
نقول nous disons تاني نقول nous disons نقول vous dites تقولون هنا تقولون vous dites تقولون ils disent يقولون ils disent يقولون. الآن سأعود قراءة الجمل. je dis que c'est impossible أنا أقول أنه مستحيل. tu dis que je n'entends pas أنت تقول أنني لا أسمع. nous disons que le voyage est très agréable نقول أن الرحلة ممتعة للغاية. qu'est-ce que vous dites ماذا تقولون. ils disent avoir acheté une voiture neuve يقولون أنهم اشتروا سيارة جديدة. le petit garçon ne dit pas la vérité c'est un menteur. الولد الصغير لا يقول الحق إنه كاذب أو كذاب. ma maîtresse dit que je fais des progrès أستاذ تقول أنني أتقدم. مشاهدين الكرام أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو وأطلب منكم مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب. وأطلب منكم أيضا مشاهدين الكرام الاشتراك في القناة بالضغط على اشتراك أو صابوني أو انسكريبسيون وهي بالزر الأحمر أسفل الفيديو. وأيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. ولمن أراد مشاهدة الفيديوهات التي قمت بتنزيلها سابقا فيكفيه الضغط على علامة تعجب في أعلى الفيديو أو الضغط على لا لونغ فرانسيز وهو اسم الفيديو موجود تحت القناة لا لونغ فرانسيز لتدخل إلى مجموعة من الفيديوهات أو قوائم من الفيديوهات وستختار أي مجموعة تريد أن تقرأها. وأشكركم مشاهدين الكرام على تتبعكم لهذا الفيديو مرة أخرى. وأتمنى من الله أن أكون قد استوفيت ما كنت أريد شرحه. وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.